أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وعلى محمد وعجل رجب. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم آقا. وعلیکم السلام ورحمة الله. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله من خوب هستم. شما خوب هستید؟ من هم خوب هستم. ممنون. خانواده شما خوب هستند؟ بله خوب هستم. خانواده شما چه خبر؟ خانواده شما چه؟ آنها هم خوب هستند. خب انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءالله خوبی زندگی داشته باشید. سلامت باشید. خب عصر همه شما دوستان بخیر. بله عصر شما هم بخیر. عصر شما هم بخیر. بله شما چه کاره هستی و چه داری؟ من طالب هستم و کتاب دارم. شما چه کاره هستی؟ و چه داری؟ من معلم هستم و ماشین دارم. کتاب برای چیست؟ کتاب برای خواندن است. مداد برای چیست؟ مداد برای چیست؟ مدادم برای نوشتن است. خب شما فرمایید شما اهل کجا هستی؟ من اهل شکارپور هستم. کجا هستی؟ من اهل امروهه هستم. خب برادر شما کجا زندگی میکنند؟ برادر من شکارپور زندگی میکنند. برادر شما کجا زندگی میکنند؟ برادرم در امروهه زندگی میکنند. خب آیا پدر شما معلم است؟ نه پدر من مهندس است. نه پدرم کارمند است. شما چه کاری هستی؟ من طالبه هستم. شما چه کاره هستی؟ من معلم هستم. طلبه چه دارد؟ طالبه میلاد و کلاس دارم. معلم ماژیک دارد. معلم ماژیک دارد. شما چند تا خودکار داری؟ من دو تا خودکار دارم. شما چند تا کتاب داری؟ من 3 تا کتاب دارم. آیت الزہرا، شاہین فاطمہ اور باقی لوگ جو نہیں بول رہے وہ سب. بله من 3 تا کتاب دارم. بله خب شما بفرمایید چند تا کتاب روی میز است؟ دو تا کتاب 3 تا ماژیک ترکیب است. 3 تا ماژیک ترکیب است. خب ماژیک برای چیست؟ برای نوشتن. کتاب برای خواندن است. چه چیزی برای نشستن است؟ صندلی برای نشستن است. بله انار برای خوردن است. بله انار کجاست؟ انار در یخچال است. بله چه چیزی در یخچال است؟ انار در یخچال است. بله کتاب ترکیب است. چه کسی در آشپزخانه است؟ مادرم در آشپزخانه است. چه کسی در اتاق است؟ من در اتاق هستم. دوستم در مسجد است. خب شما بفرمایید شما چه میخوانی؟ قرآن میخوانم. چه میخوانی؟ من درس میخوانم. مادر شما قرآن میخواند؟ بله مادر شما چه میخواند؟ مادرم دعا میخواند. خب شما چه میخورد؟
Pidareman, bale pidareman bastani min Quran. Very cool. Bale, Imruz Shambhe است. امروز یکشنبه است. عید غدیر سے باہر آئیے آج دوشنبے است. عید شما انشاءاللہ دوستان دیروز بله دیروز عید غدیر بود. در خدمت همه شما دوستان تبریک میگویم. مبارکتون باشه انشاءالله. عیدتون مبارک. واقع عید شما هم مبارکی مبارک انشاءالله. مبارکی شما آقا. خب امروز دوشنبه است. خیلی خوب. شما چند شنبه بازار میروی؟ من دوشنبه بازار میروم. من پنجشنبه بازار میروم. شما با چه چیزی بازار میروی؟ من با بازار شما با چیزی میروی؟ من پیاده دانشگاه میروم. شما با چه کسی شما با چه کسی بازار میروی؟ من بازار شما با چه بازار میروی؟ من با دوستم بازار میروم. خب شما بفرمایید شما چه داری؟ من دارم. من قرآن دارم. شما بفرمایید شما پیراهن چه رنگی داری؟ من پیراهن سفید رنگی می دارم. کون ہے سفید رنگی بھی دارم؟ یہ کہاں سے سیکھ لیا؟ میں نے تو نہیں سکھایا. شمالی لباس چه رنگی داری؟ من پیراهن صورتی دارم. بله من پیراهن صورتی. بله. خواهر شما روسری چه رنگی دوست دارد؟ سبزی چه می‌خواهد؟ خواهر من روسری قرمز دارد. روسری قرمز دارد. خیلی خوب. شما بفرمایید شما شلوار چه رنگی می‌پوشی؟ من شلوار سیاہ رنگی نہیں. دیکھیں کتنی غلط بات ہے. میں آپ کو سکھا رہا ہوں کہ صفت بعد میں آتی ہے. فارسی میں ہمیشہ صفت بعد میں آتی ہے موصوف پہلے آتا ہے. صفت بعد میں آتی ہے موصوف پہلے آتا ہے. کالا پیلا نیلا ہرا یہ سب صفت ہے نا. ایڈجیکٹیو آئیں گے نا یہ. بلے آقا. تو یہ بعد میں اگر سیاہ رنگ سیاہ لباس مت کہیے گا. لباس سیاہ. آپ اگر کوئی کہتا ہے سیاہ لباس تو اس کا مطلب وہ اردو سے ٹرانسلیٹ کر رہا ہے کیونکہ اردو میں صفت پہلے بولتے ہیں. کالا کپڑا نیلی چپل اردو میں صفت پہلے بولتے ہیں. پہلے فارسی میں صفت بعد میں آتی ہے. لباس سیاہ لباس مشکی روسری آبی پیراہن قرمز. سمجھ میں آ رہا نہیں؟ تو یاد رکھیے گا صفت ہمیشہ اور صفت کوئی ضروری نہیں. صفت اچھی ہوتی ہے تو صفت کیا صفت ہوگی ورنہ نہیں. صفت بری بھی ہو صفت ہی ہے. اور بہت سی صفت تو ایسی ہیں انسان کا نظریہ فرق کرتا ہے کہ اچھی ہے بری. مثلا موٹا ہونا کہیں پہ اچھی چیز ہے کہیں بری چیز ہے. پتلا ہونا کہیں اچھا ہے. دختر لاغا دختر چاق. پہلے میں فرمائے دختر لاغا دختر چاق. خیلی خوب. شما بفرمایید شما چه می‌نویسی؟ من درس می‌نویسم. چه کسی نامه می‌نویسد؟ خیلی خوب. دوستم نامه می‌نویسد. بله دوستم نامه می‌نویسد. خیلی خوب. متوجه شدید دوستان؟ بلے اس کے بعد کوئی اور فعل سیکھا تھا؟ میکوشم میکوشی کے علاوہ مینویسم مینویسی کے علاوہ صفت. ہاں کدام دختر
کدام دختر بله. تیپ دارد این دوست این دختر چاق است. این کدام دختر لاغر است بله این کدام دوست دختر لاغر لاغر است. آن دوست چاق است. علیشا اختر اپنے ہی اپنی زندگی اپنی دنیا میں جی رہی ہیں اس ٹائم وہ اپنا ہی اپنا بول رہی ہیں بله خب کدام دختر لاغر است این دوست لاغر است. دختر دختر این دختر دختر. لاغر بله این دختر لاغر است. بله بله این دختر لاغر است. این دختر لاغر است دختر یعنی بیٹی. لڑکی نہیں دختر یعنی لڑکی بیٹی. نہیں لڑکی بیٹی پسا بیٹی. یعنی علیشا آپ کا نیٹ ورک خراب ہے یا آپ نے مارنے کو دکھا رہی ہے آگا میں ہی بول رہی ہوں دختر مس بیٹی. نہیں دختر ہماری لڑکی لڑکی. اچھا لڑکی. گرل گرل بے بخشی داغا. گرل پسا بوائے گرل. پسا بوائے بوائے بیٹا بیٹی میں چلے گئے نہیں دختر یعنی گرل پسا یعنی بوائے بلے آغا. بله بلے آغا. بله استاد چاپس خیلی خوب کدام دختر لاغر است بله این دختر لاغر است. بله این دختر سما فاطمه لاغر است بله سما فاطمه شما لاغر هستی سلام آقا. بله آقا. جدی لاغر هستی بله آقا خیلی لاغر هستم. خیلی لاغر هستی بله. زیاد غذا بخوری بله بله آقا. بله حتما زیاد کسانی که لاغر هستند زیاد بخوری بله و سیب زمینیه کسانی که لاغر هستند جو لوگ تhin ہیں بله سیب زمینیه آبپز بخوری سیب زمینیه آبپز سیب زمینیه آبپز یعنی سما فاطمه سیب زمینیه بله آقا. ابلا آبپز آسان آسان سما فاطمه سیب زمینیه آبپز سیب زمینیه آبپز بوائل آلو بوائل آلو سیب زمینی یعنی آلو سیب زمینی یعنی آلو آبپز یعنی ابلا ہوا آلو بله کسانی که لاغر هستند سما فاطمه شما سیب زمینی آبپز بخوری آقا اس سے کیا ہوتا ہے؟ اس سے موٹے ہوتے تو آپ آقا میں تو بچپن سے کھاتی ہوں فقط ایک ہی سبزی تو کھاتی ہوں میں آلو کام موٹی ہو گئی. نہیں وہ آلو نہیں کھانے کے ساتھ آلو نہیں صرف ابلا ہوا آلو شام میں صبح میں ایک ایک دو آلو کھا لیا ابلا ہوا ایسے آج سچ میں ہو جاتے ہیں موٹے اس سے. میں آج سکھاؤں گی. دو کام کرنے ہیں لڑکیوں کو موٹا ہونے کے لیے دو کام کرنے ایک سب سے پہلی بات تو جلن حسد چھوڑنا ہے دوسرے سے ٹھیک ہے بلے. انسان جو ہے جی نہیں میں سب نہیں ہوتی لیکن لڑکوں کے مقابلے لڑکیوں میں زیادہ ہوتی ہے یہ بات اور اس سے انسان دبلا ہوتا ہے سوکھتا ہے اس سے انسان بلے. بلے تو اس کا مطلب میں کسی سے حسد جلن نہیں کرتا اب پھر وہی بات آ رہی آپ یہ کہیے کہ آپ کو موٹا دکھانے کے لیے یوں کرنے کی ضرورت نہیں ہے آپ سیدھا بھی کریں گے تو وہی ہے مطلب بلے آغا. خیلی خوب دوستان متوجه شدید بلے آغا. خب شما بفرمایید الویرا زیدی خانم سلام شما خوب هستید وعلیکم السلام. شما لطفا خودتان را معرفی کنید یا صحبت میکنید معرفی کریں گی یا بات کریں گی سلام آقا. وعلیکم السلام خوب هستی شما من خوب هستم شما خوب هستی؟ منم خوب هستم ممنون فرمانده شما خوب هستن بله خانواده شما خوب هستن بله خانواده من خوب هستند. خب نازیه فاطمه سلام شما خوب هستی سلام آقا من خوب هستم شما خوب هستی؟ منم خوب هستم ممنون خانواده شما خوب هستن
بله آقا خانواده من هم خوب هستم. خانواده شما خوب هستن؟ بله آنا خوب هستن. عصر شما بخیر. دونوں سے گفتگو کروں گا، الویرا و نازیہ. بله. عصر شما بخیر. عصر شما هم بخیر آقا. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءاللہ وقت خوبی و زندگی آرام میں داشته باشید. شما الویرا آپ نہیں بول رہی ہیں؟ نہیں الویرا آقا وہ تو میوٹ ہے. میوٹ ہیں؟ بہت صحیح. نہیں آزاد. بله. عصر شما انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. جب سے جواب شما دینا هم. ہو. بله. جی. خب شما بفرمایید نازیه فاطمه، شما چه کاره هستی و چه داری؟ من دانشجو هستم. من خودکار دارم آقا. شما چه کاری هستی؟ من معلم هستم. الویرا زیدی، شما اهل کجا هستی و کجا زندگی میکنی؟ من اهل هند هستم اور در دہلی زندگی در دہلی زندگی میکنیم. میکنم. اب آپ پوچھیں کنم. شما اهل کجا هستی و کجا زندگی میکنی؟ شما اهل کجا هستی اور شما زندگی اهل کجا میکنی؟ زندگی میکنی؟ من اهل امروهه هستم و در گجرات زندگی میکنم. نازیه فاطمه، پدر شما چه کاره هست و کجا زندگی میکند؟ پدر من معلم است. در الو آقا سنائی دے بله رہی؟ بفرمایید پدر شما چه کاره هست و کجا زندگی میکند؟ پدر من معلم است. در گنٹور زندگی میکنم. میکند. بله. پدر شما چه کاره هست و کجا زندگی میکند؟ پدر شما چه کاری است و در زندگی میکنم. کجا زندگی میکند؟ پدرم کارمند است و در امروهه زندگی میکند. الویرا خانم شما بفرمایید. بله شما چه کاره بله هستی؟ شما چه کاره هستی؟ آپ مباحثہ نہیں کرتی ہیں الویرا، کیا کریں بتائیں. خب نازیه فاطمه شما چه کاره هستی؟ من دانشجو هستم آقا. شما چه کاری هستی؟ من معلم هستم. الویرا زیدی شما بفرمایید کتاب برای چیست؟ کتاب برای خوانند است. خواندن است. بله. اب آپ پوچھی کوئی چیز برای چیز؟ چی آقا؟ خودکار برای نوشتن است. نازیه فاطمه بله شما بفرمایید چه چیزی برای خوندن است؟ سی برای خوردن است. چه چیزی برای نوشتن است؟ بله ماژیک برای نوشتن است. ماژیک برای نوشتن است. الویرا زیدی ماژیک کجا است؟ مازیک در اتاق است. اب پوچھی کوئی اور چیز. خودکار کجاست؟ صندلی کجاست؟ کیف کجا است؟ کیف روی میز است. بله. نازیه فاطمه کیف مال کیست؟ کیف مال من است. صندلی مال کیست؟ صندلی مال من است. آیا صندلی الویرا خانم آیا صندلی برای نشستن است؟ بله صندلی برای نشستن است. بله آپ پوچھئے. آواز کٹ گئی آپ کی. آیا سی برای خوردن است؟ بله سیب برای خوردن است. بله سیب برای خوردن است. خب شما چه میخوانی الویرا زیدی؟ شما چه میخوانی؟ آپ الویرا زیدی آپ مجھے میسج کر کے بتائیے یا ویسے بتائیے گا. ابھی تو ریکارڈنگ چل رہی ہے. آپ مباحثہ کس کے ساتھ کرتی ہیں اور نہیں کرتی تو بہت بڑا کرائم ہے کہ آج تک نہیں کیا آپ نے. آقا تو نیٹ ورک نازیہ کٹ جائے فاطمه شما بفرمایید شما چه بله میخوانی؟ من فارسی میخوانم. شما چه میخوانی؟ من درس میخوانم. چه کسی قرآن میخواند؟ مادر من قرآن میخوانم. مادرم قرآن. چه کسی چه قرآن کسی قرآن میخواند؟ میخوانم. خواهرم قرآن میخواند. میخوانم نہیں.
میخواند جی جی چه کسی خواهرم قرآن میخواند. پدر شما چه میخورد؟ بله کیا نازیہ آواز فاطمه سنائی نہیں دی. پدر شما چه میخورد؟ پدر شما چه پدر میخورد؟ جی پدر من نان میخورم. میخورد. پدر شما چه میخورد؟ پدرم انار میخورد. بله امروز چند شنبه است؟ نه امروز امروز چند دوشنبه شنبه است. است؟ امروز چند شنبه است؟ اچھا امروز دوشنبه است. بله شما چند شنبه بازار میروی؟ من چهارشنبه بازار می چهارشنبه بازار میروم. آپ بھی شاید مباحثہ نہیں کرتی ہیں. نہیں آگاہ چہارشنبے کرتے ہیں. میروم ابھی تک دور کی نہیں ہو رہی ہے پرابلم. بله خب اب آپ پوچھئے چند شنبه جی شما چند شنبه میرویم؟ کہاں؟ بازار. جی جی شما چند شنبه بازار میرویم؟ میں دیکھیے آپ شما کے بارے میں پوچھ رہی ہیں میرویم میم لگا رہی ہیں آپ اس لیے کہہ رہا ہوں کہ آپ مباحثہ نہیں کرتی. میروان. میروان تھرڈ پرسن کے لیے ہے. آپ شما کے بارے میں پوچھ رہی ہیں. میروید آئے گا. بله من پنجشنبه بازار میروم. شما با چه کسی بازار میروی؟ من با مادرم بازار میروم. بله من با مادر. جی شما با آگاہ سے سوال. شما با چه کسی بازار میروی؟ جی شما با چه کسی بازار میرویم؟ پھر میروی می لگا دیا آپ نے. اسی لیے تو کہہ رہا ہوں آپ مباحثہ نہیں کرتی ہیں اور آپ ماننے کو تیار نہیں ہیں. اور آپ ماننے کو تیار نہیں ہیں کہ میں مباحثہ نہیں کرتی. نہیں کرتی ہیں آپ. اور اگر ٹائم دیتی دو ہیں تو دن سے مباحثہ نہیں دو کیا دن یار. نہیں. یہ 2 دن کی بات تو نہیں ہے. یہ پہلے دن سے چل رہا ہے. نہیں تو میم وغیرہ منفوق جی ما شما آنا پہلے دوسرے دن سے چل رہا ہے. نہیں تو 2 دن کی تو بات ہی نہیں ہے. اس میں آپ نے مباحثہ نہیں کیا. ایک دن بھی اگر کیا ہے تو صرف ٹائم پاس کیا ہے. آپ نے کوشش نہیں کی ہے سمجھنے کی. اتنے دن سے سمجھا رہا ہوں میں. خیلی خوب. آیت الزہرا سلام شما خوب ہستی. آیت الزہرا سلام آقا بله وعلیکم خوب السلام. هستم. شما خوب هستی؟ منم خوب هستم ممنون. شما لطفاً خودتان را معرفی کنید. زود آقا صحبت کنید. صحبت میکنید. خب شما با نیلوفر علی صحبت کنید. خانم نیلوفر سلام. السلام علیکم سر. وعلیکم السلام. شما با آیت الزهرا صحبت کنید. اوکی سر. سلام. سلام خواهر. سلام. شما خوب هستی؟ من خوب هستم. شما خوب هستی؟ بله من هم خوب هستم. خانواده شما خوب هستند؟ بله انا خوب هستن. خانواده شما خوب هستن؟ بله آنا هم خوب هستند. عصر شما بخیر. عصر شما هم بخیر. انشالله وقت خوبی و زندگی آرامی داشته انشالله. باشید. انشالله شما هم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. اسم شما چیست؟ اسم من نیلوفر است. اسم شما چیست؟ اسم من آیت الزهرا است. اسم پدر شما چیست؟ اسم پدر من نظیرالدین است. اسم پدر شما چیست؟ اسم پدرم شان حیدر است. شما اهل کجا هستی و کجا زندگی میکنی؟ من اهل کشمیر هستم و در کشمیر زندگی میکنم. شما اهل کجا هستی و و کجا زندگی میکنی؟ من هم اهل هند هستم و در دهلی زندگی میکنم. شما چند تا برادر و خواهر داری؟ من 2 تا برادر دارم. خواهر ندارم. شما چند تا خواهر و برادر داری؟ من یک برادر و یک خواهر دارم. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کار هستی؟ من هم دانشجو هستم. پدر شما چه کاره است؟ پدر من کارمند است. پدر شما چه کار است؟ پدرم هم کارمند است.
شما چی کار میکنی؟ من شما چیکار میکنی؟ نیلوفر علی شما چه کار میکنی؟ بتائیے. کنی من درس میخوانم، من قرآن میخوانم، درس میخوانم. آپ نہیں پتا آپ کو کیا کر رہی ہیں آپ اس ٹائم؟ سوری سر میں بھول گئی تھی. من قرآن نہیں خوانم. چکار چکار میکنی کا 80,000 چیزیں تھوڑی ہیں. ایک چکار ہے، ایک چکار میکنی ہے. جی سر. یہ صرف مباحثہ کرنے کا، نہ سمجھ کے پریکٹس نہ کرنے کا، سمجھ کے پریکٹس نہ کرنے کا نتیجہ ہے یہ. فرمائیے. آیت الزہرا نیلوفر علی جی سر. شما چکار میکنی؟ من درس میکنم. من درس میخوانم، من سر کلاس هستم، من سر کلاس هستم. شما چه کار میکنی آیت الزهرا؟ من درس میخوانم. ولی شما کجا هستی؟ من در اتاق هستم. شما کجا هستی؟ من در آشپزخانه هستم. کیف کجاست؟ کیف روی میز است. پرتغال کجاست؟ پرتقال در یخچال است. شما چه داری؟ من کتاب دارم. شما چه داری؟ من خودکار دارم. پدر شما چه دارد؟ پدر من کیف دارد. پدر شما چی دارد؟ پدرم روزنامه دارد. روزنامه برای چیست؟ روزنامه برای خواندن است. چه چیزی برای نوشتن است؟ خودکار برای نوشتن است. چه چیزی برای پوشیدن است؟ لباس برای پوشیدن است. چه چیزی برای خوردن است؟ پرتقال برای خوردن است. پرتقال مال کیست؟ پرتغال مال من است. بریانی مال کیست؟ بریانی مال شما است. چه چیزی مال دانشجو است؟ کتاب مال دانشجو است. چه چیزی مال او است؟ بله؟ چه چیزی مال او است؟ او بله چه چیزی مال او است؟ خودکار مال او است. شما چه میخوانی؟ من درس میخوانم. شما چه میخوانی؟ من قرآن میخوانم. چه کسی نماز میخواند؟ مادرم نماز میخوانند. چه کسی درس میخواند؟ پدرم درس میخواند. برادر شما چه میخواند؟ برادرم قرآن میخوانند. نہیں خوانا. نیلوفر علی اتنا سوچ سوچ کے اتنے دن کی پریکٹس کا یہی نتیجہ ہے، اتنے دن محنت کرنے کا یہی نتیجہ ہے کہ آپ کو ہر بات سوچ سوچ کے بولنی پڑ رہی ہے. غلط بات ہے، مباحثہ نہیں کرتے ہیں. سر کچھ دن سے خالی نہیں کیا مباحثے ہے. کی بات نہیں ہے، مباحثے کی بات نہیں ہے. مباحثہ کرنے کا بھی کوئی فائدہ نہیں ہے جب تک آپ اکیلے بھی چلتے پھرتے بولنا چاہیں. کیوں آپ کو ایسا کون سا بتائیے، اس کے لیے کتاب کھول کے بیٹھنے کی ضرورت پڑے گی نیلوفر علی، یا نہیں سر. کام کرتے ہوئے بھی اپنی معرفی کرتی رہیں گی. من اس میں من نیلوفر علی است، من اہل کشمیر ہستم ادر کشمیر زندگی میں کنم، من چاہتا برادر و سیتا خواہر دارم، اس پہ مادرم زہرا اس پہ پدر. یہ اس کے لیے آپ کو کیا، یہ جب تک آپ بولنے کی عادت نہیں ڈالیں گے تب تک نہیں ہوگا. یہ زندگی بھر ایسے سوچ سوچ کے بولیں گی. اگر آپ عادت نہیں ڈالیں گی اور آپ ڈالنا نہیں چاہ رہے ہیں، آپ اپنے آپ کو، جو لوگ ایسا کر رہے ہیں وہ اپنے آپ کو ذرا سی بھی زحمت میں نہیں ڈالنا چاہ رہے ہیں. ایسا آپ نوحے یا منقبت گنگنا سکتے ہیں کام کرتے ہوئے، کیا یہ نہیں پڑھ سکتے، آپ بول سکتے، جو کہ زیادہ اس ٹائم یہ ضروری ہے آپ کے لیے کیونکہ آپ یہ سیکھ رہے ہیں. تو اسپیڈ نہیں آئے گی تو جتنا بھی سب کو یہ لگے گا کہ یہ پہلے ابھی نئے نئے ہیں، ان سے کچھ آتا نہیں ہے. تو اسپیڈ لائیے. اسپیڈ نہیں آئے گی تو کیا فائدہ اتنے دن میں بھی. 15واں دن ہے آج، ویسے تو زیادہ دن ہو گئے لیکن ریکارڈنگ تو 15ویں ہے آج.
ببخشیدگا بے بخشی نہیں ہے، یہ بے بخشی جب تک ٹھیک ہے، جب تک ایک آدھ بار ہی ہو ایسا. آپ کتنے دن سے سب لوگ یہ کر رہے ہیں، کافی لوگ اسپیڈ ہی نہیں لا کے دے رہے سوچ سوچ کے. پیدرے شما چکا میکونا پیدرم روزنامے میخان، ایسے یہ بولی ایسے سیکھیں گے. بولیے جلدی جلدی. اوکے سر. اوکے نہیں، میں نے تو بھلے. بھلے سر میں پوچھوں یا بھلے آیت الزہرا. برادر شما چه میخواند؟ برادر من بریانی میخواند. لو بال سوری کا بھائی قرآن پڑھنے میخواند. لگا. قرآن میخواند. سوری قرآن میخواند. برادر شما چی میخواند؟ برادرم دعا میخواند. شما چه میخوری؟ من پھر دیکھیے آمبے میخورم. سر سوچنا پوچھوں کیوں گی پڑ نا رہا میں نے ہے کہ کیا آپ کو کھایا. میں نے ہر چیز، ہر فیل سکھانے سے پہلے اس فیل سے ریلیٹڈ کام نہیں، چیزیں نہیں سکھائی. سوچنا پڑے گا نا کہ میں نے کیا کھایا. پینے کی چیزیں سکھائی میں نے آپ کو. کوئی سی بھی بول دیجیے، ضروری ہے کہ جو چیز کھائی ہو وہی بولے. ہاں ابھی تو بولنا سیکھنا ہے نا. میں نے می پوشم می پوشی سکھایا تو ساتھ میں پہننے والی چیزیں بھی لکھوائی. میں نے می پورم می پوری لکھوایا تو ساتھ میں کھانے والی چیزیں بھی لکھوائی. می خانہ می خانی لکھوایا تو پڑھنے والی چیزیں بھی لکھوائی. تو پھر کیوں سوچنا پڑتا ہے؟ اس کا مطلب یاد نہیں ہے چیزوں کے نام. بے فرمائی بے فرمائی آیت الزہرا نہیں لو پر علی. سر میں سوال کروں یا یہ بھلے سوال بے کریں؟ فرمائی. شما چه میخوری؟ من پرتگال میخورم. شما چی میخوری؟ من نان میخورم. چه کسی نان میخورد؟ پدر من نان میخورد. چه کسی بریانی میخورد؟ من بریانی میخورم. برادر شما چه میخورد؟ برادر من آمبه میخورد. برادر شما چی میخورد؟ برادرم پرتقال میخورد. شما کجا میروی؟ من بازار میروم. شما کجا میروی؟ من دانشگاه میروم. شما با چه چیزی بازار میروی؟ من پیاده بازار میروم. شما چه چیزی دانشگاه میروی؟ با چه چیزی دانشگاه میروی؟ من با اتوبوس دانشگاه میروم. شما با چه کسی بازار میروی؟ من با پدرم بازار میروم. شما چه کسی بازار میروی؟ شما با چه کسی بازار میروی؟ من با خواهرم بازار میروم. شما چه میپوشی؟ من لباس میپوشم. شما چی میپوشی؟ من پیراهن میپوشم. شما لباس چه رنگی میپوشی؟ من لباس سفید میپوشم. شما لباس چی رنگی میپوشی؟ من لباس آبی میپوشم. شما چه رنگی دوست داری؟ من رنگ رنگ سفید سفید دوست دارم. دوست رنگ دارم. سفید دوست دارم. خیلی خوب. پوچھئے چه می نویسی می نویسم می نویسی پہ آئیے جلدی جلدی. شما چه مینویسی؟ آپ وہ مت دیکھیں، صرف سوال جو سائڈ میں لکھے وہ دیکھیے، بات ساری باتیں مت دیکھا کیجیے، بغیر دیکھے بولنے کی عادت ڈالیے. چی من درس مینویسم. شما چی نویسی؟ من نامه مینویسم. شما روی چه چیزی درس مینویسی؟ من روی دفتر مینویسم. شما روی چه چیزی مینویسی؟ من روی دفتر مینویسم. چه کسی تکلیف مینویسد؟ من چه کسی تکلیف نویسد. پدر من تکلیف مینویسد. چه کسی درخواست مینویسد. مادرم درخواست مینویسد. شما به چه کسی نامه مینویسی؟ من برادرم نامه مینویسد. برادر شما چی مینویسید؟ برادر تھرڈ پرسن ہے. نویسن. می نویسد سنگل ہے. برادرم تکلیف مینویسد. کدام چای گرم است؟ بله آن چای خدام. گرم است. آن چای گرم است.
کدام چای سردست؟ کدام چای سردست؟ این چای سردست. این چای این چای سرد است. اوکے. کدام دختر لاغر است؟ این دختر لاغر است. خیلی خوب، کافی ہے. آپ نے پتا ہے 2-3 جوڑوں کا ٹائم کھا لیا ایک جوڑے نے مل کے. آپ ایک جوڑے نے مل کے آپ کی پریکٹس صحیح نہ ہونے کی وجہ سے اتنی دیر میں 2-3 جوڑے باتیں کر چکے ہوتے، گفتگو کر چکے ہوتے. آپ نے 2-3 جوڑوں کا نقصان کیا، حق کھایا آپ نے. اور آپ سمجھتے ہیں کہ جو نہ پڑھ کے آتا ہے، پریکٹس صحیح نہیں کر کے آتا ہے، وہ پوری کلاس ختم کرتا ہے. یہ یاد رکھیے گا. اگر درس اس کی وجہ سے لیٹ آگے بڑھے تو سب کا نقصان، سب کا حق اس کے کندھوں پہ. جی ایسے کریں گے جیسے آپ نے کیا تو اتنی دیر میں کچھ دو کم سے کم 1 یا 2 جوڑا تو اور بھی گفتگو کر سکتا تھا. لیکن آپ لوگ خود سوچیں، آپ اتنے دن میں بھی اگر نہیں کر پائے. اصل میں پرابلم کیا ہے پتہ ہے؟ جو رات والا بیچ ہے اس کی خاص بات تھی کہ اس میں ہر ایک دوسرے کو آگے بڑھانے کی کوشش کرتا تھا. ہر ایک 2 سیریس ہو جائے کلاس میں جو دل سے پڑھیں کر کے. باقی کو تو مجبوراً پڑھنا ہی پڑے گا، کیونکہ انہیں پتا ہے کہ جب اتنا اچھا بولتی ہیں کلاس میں، اتنا آگے آگے بولتی ہیں، اتنا اچھا پریکٹس کرتی ہیں، اتنا اچھا، باقی کو خود شرم آئے گی. لیکن اگر کہاوت مشہور ہے نا کہ ایک حمام میں سب ننگے، تو جب اگر ساری ایک سے ہو جائیں تو پھر تو کسی کو فرق نہیں پڑتا. آپ کی کلاس میں شاید ایسا ہی ہو رہا ہے، سب ایک سے ہو گئے. سب کوئی ایسا نہیں ہے کہ جو آئیڈیل بن کے دکھائے، 2-3 مل کے آئیڈیل بن کے دکھائے کہ ہم آگے آگے پریکٹس کریں گے، اچھا کریں گے. تو باقی خود بخود لڑکیوں میں ہرس تو ہوتی ہے، یہ تو سب میں ہونی چاہیے فتنہ تو، کہ یہ کلاس میں اتنی اچھی ہے تو میں کیوں نہیں. لیکن جب ایسے نہیں ہوگا، اس کلاس کی خاص بات یہ ہے کہ پڑھائی پہ ضد ہے ان میں. زبان سے کبھی نہیں کہا انہوں نے کہ ہمیں ضد ہے ایک دوسرے سے نہیں، کے لیے ان کے عمل سے پتہ لگتا ہے کہ ایک دوسرے سے ضد ہے انہیں کہ مجھے آگے بڑھنا. اور ان کی خاص بات یہ ہے کہ وہ ضد کے ساتھ ساتھ ایک دوسرے کی ہیلپ بھی کرتے ہیں، دوسروں کو بھی آگے لانے کی کوشش کرتے ہیں. لیکن آپ لوگوں میں مجھے وہ نہیں دکھ رہا ہے. میں اس دن بھی آپ کو یہی سمجھا رہا تھا، پھر یہ سمجھا رہا ہوں کہ آپ لوگوں میں ایسا کیوں نہیں ہو رہا. اگر آپ چاہتے ہیں کہ آپ کی کلاس بھی ایک آئیڈیل کلاس بنے تو آپ کو آئیڈیل بننا پڑے گا. اب سارے کے سارے اسے پتا ہے کہ مجھ سے گھٹیا بولا تھا اس نے، اس سے تو بہتر ہی بول رہی ہوں میں. مثلا جب گھٹیا پن پہ یعنی برے پہ کمپرومائز کر لے انسان تو آگے بڑھ ہی نہیں سکتا. سمجھ میں آ رہا ہے نہیں؟ بلے جو کم پہ سیٹسفائی ہو جائے وہ کبھی آگے نہیں بڑھ سکتا. اور آپ لوگ شاید کم پہ سیٹسفائی کر بیٹھے کہ بول تو رہے ہیں سوچ کے اسے، لیکن بول تو رہے نہیں بھائی. آپ 2-3 مل کے آئیڈیل بن جائیے، 2-3 مل کے صرف، پھر دیکھیے کہ سب آگے آگے آپ کے ساتھ آئیں گے. لیکن آپ میں سے کوئی آگے نہیں بڑھ کے آ رہا. 15 دن میں ذرا 15 دن کی ان کی ویڈیو دیکھنا، رات 15ویں ریکارڈنگ آپ کی اپنی دیکھنا کتنا فرق ہے. انہیں بھی اتنا ہی پڑھایا تھا 15ویں دن تک، آپ کو بھی اتنا ہی پڑھایا ہے. ٹھیک ہے، ان کا بولنا چالنا دیکھیے گا، دیکھیے گا اٹھا کے. ریکارڈنگ تو موجود ہے نا اس بیچ کی بھی، بیچ 5 یہ بیچ 6 ہے. جا کے دیکھیے گا 15ویں ویڈیو اٹھا کے پلے لسٹ میں جا کے، اور اپنی 15ویں دن کی ویڈیو دیکھیے گا، خود شرم آ جائے گی. سمجھ میں آ رہا ہے آپ لوگوں کو؟ جی آپ میں جب تک آگے نہیں آئیں گے کچھ لوگ مل کے، مگر آئے کون؟ آ بھی تو نہیں رہا کوئی آگے آپ میں سے. پتہ نہیں کیا ہو گیا ہے آپ لوگوں کو، ورنہ ایسے ہی رہ جائیں گے. امید کرتا ہوں کہ آپ 2-4 مل کے آئیے تو صحیح آگے، ایک دوسرے کا ہاتھ تھامیے، ایک دوسرے کو آگے بڑھائیے، خود اچھی پریکٹس کریے، کلاس میں اچھا بول کے دکھائیے تو سب کو لگے گا کہ ہاں بھائی. لیکن سارے ایک سے ہو جائیں گے تو پھر کیسے کام چلے گا؟ سمجھ میں ان کے بھی 15ویں دن کی ویڈیو اٹھا کے دیکھنا. 15ویں دن ان کو بھی صرف یہی پڑھایا تھا میں نے. اتنی عادت ہو گئی ہے مجھے پڑھاتے پتا ہے مجھے. 15ویں دن تک انہیں بھی یہی پڑھایا تھا، اور آپ کا بھی وہی ہے 15ویں ریکارڈنگ تک. فرق دیکھ لیجیے گا اس ویڈیو میں اٹھا کے. سمجھ میں آ رہا ہے؟ تو آپ پتہ نہیں کیوں آپ لوگ کم راضی ہو رہے ہیں، کیوں سیٹسفائی کم پہ. ٹھیک ہے، آپ کچھ لوگ آگے آئیے، کچھ لوگ مل کے. اور ایسا نہیں کہ آپ میں اکثر، آپ لوگوں میں اکثر ایسے ہیں جو آگے آ سکتے ہیں، پڑھ سکتے ہیں، پریکٹس کر سکتے ہیں، لیکن آپ کو یہ لگ رہا ہے کہ ان سے تو بہتر ہی ہے ہم. وہ کہتے ہیں نا کہ اندھوں میں کانا سردار. نہیں، کانے سے کام نہیں چلے گا.
انشاءاللہ انشاءاللہ کہ ایسا بینا کہ بہت زبردست دیکھنے والا تو بنی آ گیا یہ جو 4 مل کے ہر 5 لوگوں کا گروپ ہے، ہر 5 میں ایک 2 بھی ایسا ہو جائے تو دیکھیے آپ کتنا اچھا ہو جائے گا۔ اور میں نے ان سے بھی پوچھ لیجیے گا اور آپ سے بھی کہہ رہا ہوں ایک کتاب محنت کر لیجیے، بس ایک کتاب، اور دوسری کتاب بھی تھوڑا بہت، کیونکہ پہلی کتاب میں وہ سب چیزیں میں تقریباً پڑھا ہی دیتا ہوں تو مگر آپ کرنا نہیں چاہ رہے، مجھے بڑا افسوس ہوئے جا رہا ہے سوچ کے کہ پتہ نہیں کیوں ایسا کر رہے ہیں آپ لوگ بس یہ سوچ رہے ہیں کہ تھوڑا بہت ہم بولنے لگے بہت آ گیا ہم سے، نہیں ابھی آپ اس پہ سیٹسفائی مت ہوئیے، سمجھ میں آ رہا ہے نہیں؟ تو ایک دوسرا اب آپ بتائیے کون آئیڈیل بنے گا آپ میں سے، کون آگے آئے گا، کون زیادہ محنت کر کے دکھائے گا؟ کمال ہے، 2-3 لوگ ہی بولے جی آغام صاحب سب انشاءاللہ بن کے دکھائیے، ٹھیک ہے، ایسے ہو جی کے سر دکھائیے کہ آپ کی مثالیں دی جائیں کہ دیکھیے اس کلاس میں کیسے آگے بڑھتے ہیں ایک دوسرے کو لے کر، کیسے محنت کر کے آتے ہیں 15 دن میں سے جو میں نے 15 دن میں پہلی بک سے کہیں زیادہ سکھا دیا، لیکن میرے سے بھی زیادہ انہوں نے پریکٹس کر کے جو میں نے سکھایا اس سے زیادہ سیکھا انہوں نے، میں نے کتاب سے زیادہ پڑھایا، آپ میرے پڑھائی سے زیادہ محنت کر کے آئیے، سمجھ میں آ رہا ہے نہیں؟ اب میں نے اگر لاگت ترین کی کرایا ہے تو آپ ایک ہی صفت پہ ٹک جائیں گے یا جتنی صفت میں نے اس دن لکھوائی تھی بزرگ، کوچک، بزرگ، بزرگتر، بزرگ ترین، کوچک، کوچک تر، کوچک ترین، گرم، کثیر، یہ ساری صفت لکھوائی تھی میں نے، سب یہ صفت کیا ہے؟ ایڈجیکٹیو بولتے ہیں انگلش میں، بلے نہیں ایڈجیکٹیو نہیں کہتے ہیں اسے، سپرلیٹیو ڈگری، سپرلیٹیو یاد ہے نہیں؟ گڈ، بیٹر، بیسٹ، گڈ، بیٹر، بیسٹ، بلے تھن اور کیا تھا؟ فیٹ، فیٹ، تھن، تھنر، تھنیسٹ، بلے گڈ، بیٹر، بیسٹ، اور کیا بتائیے؟ سپرلیٹیو ڈگری بولتے ہیں اس کو انگلش میں، سپرلیٹیو تو یہ وہی ہے، میں نے اس دن جو آپ کو صفت پڑھائی تھی گودام دختر لاغرا، وہ ساری صفت کون سی تھی؟ صفت سادہ تھی، کیا تھی؟ صفت سادے، صفت سادے، صفت سادے یا صفت مطلق بھی بولتے ہیں، صفت سادے، بھلے این دختر لاغرا، این دست کثیفست، این دست تمیزست، این چائے گرم است، این چائے سرد است، این درخت بلند است، بزرگ است، این درخت کوچک است، یہی پڑھایا تھا نہیں؟ یہ سب وہ صفت تھے جن میں کسی کا کسی سے کوئی کمپیئر، مقابلہ نہیں ہوتا، بس یہ دختر پتلی ہے، کوئی مقابلہ نہیں ہے کسی سے کہ ہم کسی سے مقابلہ کر رہے ہیں، نہیں، اگر کسی صفت کا کسی سے کوئی مقابلہ نہ ہو تو صفت سادہ کہلاتی ہے، صفت مطلق، مثلا یہ دختر لاغر است، این درخت بزرگ بلند است، این چائے گرم است، این چائے سرد است، این آغا چاک است، سمجھ میں آ رہا ہے نہیں؟ یہ سب کیا ہے؟ ان کا کسی کا کسی سے کوئی کمپیئر نہیں تھا، اس میں کسی کا کسی سے کوئی کمپیئر، کوئی مقابلہ تو نہیں تھا نا، اس صفت کو کہتے ہیں صفت سادے، صفت سادے۔ ایک ہوتی صفت تفضیلی، تفضیلی صفت تفضیلی، فضیلت سے ہے یہ لفظ، تفضیل فضیلت سے، فضیلت یعنی برتری، اسے صفت تر بھی کہتے ہیں، یعنی اس میں ایک شخص یا ایک چیز کا دوسری شخص یا دوسری چیز سے کمپیئر ہوتا ہے، مقابلہ ہوتا ہے، یہ دختر پتلی ہے لیکن یہاں یہ لڑکی اس لڑکی سے زیادہ پتلی ہے، زیادہ پتلی، اور صفت تر کی خاص بات یہ ہے کہ اس کے ساتھ بعد آج آتا ہے، آج استعمال ہوتا ہے، سمجھ میں آ رہا ہے؟ کیونکہ کمپیئر ہوگا نا، کمپیئر ہوگا، مقابلہ ہوگا، ٹھیک ہے؟ آگے یہ کون سی صفت بتائی؟ صفت تر، صفت تر بھی بولتے ہیں یا صفت برتر، صفت برتر کر لیجیے، صفت برتر بھی بولتے ہیں اس کو، صفت تر بھی، برتر یا اسے برترین بھی کہتے ہیں، ترین بھی، ٹھیک ہے؟ صفت برتر کا ایک دوسرا نام ہے صفت تفضیلی، چاہے صفت تفضیلی کہہ لیجیے، صفت برتر کہہ لیجیے، صفت سادے کہہ لیجیے چاہے صفت مطلق، ایک ہی بات ہے، صفت برترین کہہ لیجیے چاہے صفت عالی۔ تو صفت مطلق یعنی جب صفت جو ہوتی ہے
तीन तरह की होती है। सिफत जो होती है तीन तरह की होती है। या तो कोई सिफत है उसका किसी से कोई मुकाबला नहीं है, बस है, ये लड़की पतली है, ये लड़की मोटी है, वो लड़का मोटा है, ये किताब नई है, ये सब क्या, कोई कंपेयर नहीं है, कोई मुकाबला नहीं है, ठीक है। मसलन ये लड़की अच्छी है, ठीक है, अच्छी है, हर लड़की को आप कह सकते हैं ये लड़की अच्छी है, ये लड़की अच्छी है, ये लड़की अच्छी है, ये लड़की अच्छी है, ये लड़का अच्छा है, सबको कह सकते हैं, कोई कंपेयर नहीं है। लेकिन जब मुकाबले पे बात आ जाए एक का दूसरे से, तो सिफत बढ़ता है, उसमें तर लग जाएगा, सिफत के आगे में फिर तर लग जाएगा, क्या लग जाएगा, सिफत के आगे में तर लग जाएगा। समझ में आ रहा है नहीं? अब देखिए, इन दुख्तर लागरतर अज इन दुख्तर, इन दुख्तर लागरतर अज इन दुख्तर, ये लड़की इस लड़की से ज्यादा पतली है जी, भले आगा, भले, या इन दुख्तर खूबतर अज इन दुख्तर, ये लड़की इस लड़की से ज्यादा अच्छी है, सही है नहीं? भले आगा, तो याद रखना, सिफत जो होती है वो तीन तरह की होती है। अगर सिफत का किसी से कोई मुकाबला, कोई कंपेयर नहीं है, तो सिफत सादा है, सिफत सादे। और अगर किसी एक की सिफत का दूसरे से कंपेयर हो तो सिफत तफसीली है या बरतर है, तर लग जाता है सिफत का आखिर में। देखिए वही लागर तर। और अगर एक सिफत का, एक चीज की सिफत का बाकी तमाम उसकी जैसी तमाम चीजों से मुकाबला हो, एक का सबसे, कुछ का सबसे, कुछ का या एक का सबसे कंपेयर हो, तो फिर वो सिफत से बरतरीन कहलाती है, सिफत आली। जैसे यहाँ मुकाबला लड़की के पतले होने का किसी से नहीं था, सिफत सादा लाए दुख्तर लागरत, लेकिन यहाँ पर इस लड़की का पतले होने का कंपेयर किया गया उस लड़की के पतले होने से, तो ये दो लड़की उस लड़की से ज्यादा पतली है। लेकिन यहाँ पर इस लड़की के पतला होना पूरी क्लास से कंपेयर किया गया है, सबसे। इन दुख्तर लागरतरीन फर्द क्लास, ये लड़की क्लास की सबसे थिन लड़की फर्द है जी, ये लड़की क्लास की सबसे उर्दू में क्या, देखिए उर्दू में क्या आया, उससे सबसे, उससे सबसे, यानी ये तो था लागत। चाक भी ऐसे ही कर सकते हैं आप, इन पिसर चाकस, इन पिसर चाकस, कोई मुकाबला नहीं। लेकिन फिर एक मुकाबला हो जाए, इन पिसर चाकतर अज आन पिसर, और मुकाबला अगर क्लास की बात चल रही है, क्लास की, और घर की बात चल रही है, तो घर में इन पिसर चाकतरीन फर्द खान वाले, इन पिसर चाकतरीन फर्द खान वाले, यानी ये लड़का घर का सबसे मोटा लड़का है, सही है नहीं? भले आगा जी। ऐसे ही गर्म पे आ जाइए, मिसाल के तौर पर मैं कहूँ इन आब गर्मस, इन आब गर्म, कोई मतलब नहीं है। लेकिन मैं कहूंगा कि इन चाय गर्म तर अजीन आवास, अब यह मुकाबला है, चाय का पानी से मुकाबला हो गया गर्म होने में, तो चाय गर्म तर अज आवास, ठीक है, समझ में आ रहा है नहीं? चाय से भी ज्यादा गर्म कोई चीज होती है? तो आपने कहिए इन चाय गर्म तरीन चाय, इन चाय, मसलन मिसाल के तौर पर आपके हाथ में ट्रे है, उस ट्रे में कप रखे हुए हैं, उस ट्रे में मिसाल के तौर पर, अब मुझे तब भी बनाना नहीं आ रहा, कप रखे हुए हैं कितने, मतलब आपके यहाँ मेहमान आए और आपके पास, बोलिए, कप रखे हुए हैं, कप रखे हुए हैं, अब आपने लेके जब आई, ठीक है, हाँ, जब लेके आए कप, तो आपने कहा, उन्होंने कहा कौन सी चाय गर्म है इन सब में, तो एक का सबसे, इन चाय गर्म तरीन चाय है, ये चाय सबसे गर्म चाय है, ये चाय गर्म तरीन चाय, सबसे गर्म चाय है, सबसे गर्म, हाँ उर्दू में नहीं फारसी में, गर्म तरीन चाय है, भले गर्म तरीन चाय, हॉट हॉटर, ऐसे बोलेंगे हॉटेस्ट, होटेस्ट, इन चाय गर्म तरीन चाय है। लेकिन दो ही कप हो आपके पास ट्रे में,
تو آپ پھر کیا کہیں گے این چائے گرم تر از این چائے است. این چائے گرم تر از این چائے. یہ چائے اس چائے سے زیادہ گرم ہے. صحیح ہے نہیں؟ اور اگر ایک ہی کپ ہے تو آپ کہے گا خانم چائے گرم است. چائے گرم است. گرم است. کیسے پتا چائے گرم ہے؟ آپ کو کیسے پتا؟ بھاپ نکل رہی ہے. یہ دھواں نکل رہا ہے دیکھیے. بلے دھوپ نہیں رہا آپ کو. بلے متوجہ اس کی. اب بلے زیادہ چائے اب چائے کا زیادہ ذکر نہیں کر رہا میں ورنہ لوگوں کو چائے کی حاجت ہونے لگے گی. بلے بہت سی چائے. بلے سمجھ میں آیا آپ کو؟ جی اگر وہ 2 کپ میں اب 2 کپ والا جو بتایا نا آپ نے یہ چائے اس سے گرم ہے وہ اس کا واپس ریپیٹ کریں گے. ہاں این چائے گرم تر از این چائے است. بلے وہ تحصیل فاطمه لاغر تر سما فاطمه است یا سما فاطمه لاغر تر از تحصیل فاطمه است. بله وعلیکم السلام. سما فاطمه بفرمایید شما لاغرتر از تحسین فاطمه هستی یا تحسین فاطمه لاغرتر از شما است؟ تحسین فاطمی آقا. لاغرتر از شما است؟ یا اینطوری بگید تحسین فاطمه لاغرترین فرد کلاس است. صفت ان کے لیے تو ترین لائی ہے صفت. بلے تحسین فاطمه لاغرترین فرد کلاس است. کلاس کی سب سے تھن لڑکی ہے. بلے متوجہ تھی دوستان یا نہ؟ اس دن کا پرچہ جس دن میں نے آپ کو صفت لکھوائی تھی اس میں کتنی صفت لکھوائی تھی؟ کثیف لکھوائی تھی. دیکھیے میرے تو دونوں ہاتھوں میں بھی فرق ہے. کسی کو فرق دکھ رہا ہے؟ مجھے دکھ رہا ہے. کیا فرق دکھ رہا ہے؟ بولے ایک یلو پن. اور کوئی میلا نہیں ہے کچھ لگا ہوا نہیں. کبھی آپ سوچے پتہ نہیں ہے ہی ایسے. اگر یلو لگ رہا ہے جی آغا یہ کثیف است. ان نہیں دس یلو اگر دیکھیے ان داس کثیف است. یلو بھلے آغا ان کثیف است. ان داس کثیف است. کثیف است. کون سی صفت ہے؟ صفت صادق. کوئی مقابلہ تو نہیں. لیکن این دست نہیں این دست کثیف تر از این دست است. اب دو اس ہاتھ کا اس ہاتھ سے کمپیئر ہو رہا ہے تو یہاں اس سے زیادہ میلا ہے. ٹھیک ہے نہیں؟ بھلے اب دو ہی ہاتھ ہے دو سے زیادہ ہے نہیں تو میں کیسے کہوں گی دست کثیف ترین دست است. جی سمجھ میں آیا نہیں؟ بھلے مثلا این دستمال کثیف است. این دستمال کثیف است. این دستمال کثیفتر از پیراهن است. این دستمال کثیفتر از پیراهن است. بله پیراهن کثیف ترین لباس است. این پیراهن کثیف ترین پیراهن است. این پیراهن کثیف ترین پیراهن است. یہ کرتا سب سے میلا کرتا ہے. صحیح ہے نہیں؟ کثیف کی بات آ گئی. تمیز پہ آ جائیے. مثلا تمیز مثلا این دست تمیز است. این دست تمیز است. این دست تمیزتر از این دست است. اب مقابلہ ہو گیا کہ یہ ہاتھ اس ہاتھ سے زیادہ تمیز صاف ہے. صحیح ہے نہیں؟ یا این پیراہن تمیز ترین لباس است. این پیراہن تمیز ترین پیراہن است. یہ کرتا سب سے صاف کرتا ہے. سمجھ میں آیا نہیں؟ مثال کے طور پر اب دیکھ رہے ہیں آپ سب لوگ. مثال کے طور پر این چیز این درخت است. مثلا این درخت بلند است. درخت بلند است. این درخت بلند است. لیکن پھر ایک برابر میں کمپیئر ہو جائے. مثال کے طور پر ہاں این درخت بلندتر از این درخت است. این درخت
یا ایک درخت بلند تر، بلند تر. اب اسے یہ اگر بڑا ہو جائے اب تین درخت بلند ترین درخت، تین درخت بلند ترین درخت. بھلے یہ درخت ہے، کبھی آپ کو دور سے چڑیلے لگ رہی ہوں، عجیب سی بن گئی ہیں، لیکن ہے درخت یہ، مان لیجیے گا. فرض کرنے میں کیا ہے، آپ لوگ ہم سے میتھمیٹک میں فرض کراتے ہیں چیزیں، مان لیجیے، تو آج ہماری بھی مان لیجیے. سمجھ میں آیا؟ سمجھ میں آیا؟ جتنی بھی وہ صفت تھی، اگر اس صفت کا کسی سے کمپیئر نہیں ہے تو صفت سادہ ہے، اور اگر کسی سے کمپیئر ہے ایک کا کسی دوسرے سے تو صفت برتر کہلائے گی، اور ایک کا سب سے کمپیئر ہے تو صفت ترین. سمجھ میں آئی بات کہ نہیں؟ اب آپ سوال کدام دختر لاغرست، این دختر لاغرست، کدام دختر لاغرست، آپ نام بھی لے سکتے ہیں، تحسین فاطمہ لاغرست مثلا. کدام دختر لاغرتر مثلا اسما فاطمہ، تو آپ کہیے گا بھلے تحسین یا زینب دار، زینب بھلے چیکسی لاغرتر زینب دار، چیکسی لاغرتر زینب دارست. کجا رفتیم؟ کجا رفت؟ کاشیرپور کجاست؟ خیلی تو زینب دار متوجہ ہستی؟ زینب دار کجاست؟ چلی گئی کہ کاشیرپور؟ چلی گئی. خیلی تو چیکسی لاغرترز علیشہ اخترست، بلکہ آپ یہ مطلب سما فاطمہ لاغرترز علیشہ اخترست. لاغرتر چیکسی لاغرترین فرد کلاس است، یا چیکسی لاغرترین دانشجوی کلاس است، چیکسی لاغرترین دانشجوی کلاس است. آپ کہیں گے تحسین فاطمہ لاغرترین دانشجوی کلاس است، تو اب پورے کلاس سے کمپیئر ہو گیا ان کا. چیکسی یعنی تحسین فاطمہ لاغرترین دانشجوی کلاس است، یعنی تحسین فاطمہ کلاس کی سب سے تھن اسٹوڈنٹ ہیں، دانشجوی کلاس مطلب لاغرترین دانشجوی کلاس، پوری کلاس میں کمپیئر ہو گیا. اب ایک چیز یہ ہو گئی. دوسرا یہ یاد رکھنا کہ صفت برتر میں برتر لگتا ہے صفت کے آخر میں از استعمال ہوتا ہے کمپیئر کے لیے، اور اس میں لاغرترین اس کا سب سے کمپیئر ہوتا ہے. سمجھ میں آیا؟ سمجھ میں آ گئی یا نہیں یہ باتیں آپ کو؟ چلیے دیکھیے وقت تمام ہو گیا. آج آپ لوگوں کو زیادہ موقع نہیں ملا بولنے کا. جلدی سے کوئی ایک اگر بولنا چاہے تو کون بولنا چاہے گا؟ غالب فرمائے شمال منصور خود تانرا معرفی کو بھی. سلام آقا و دوستان عزیزان. اسم من اشری زهرا است، اسم پدرم اختر علی است، اسم مادرم نسیم زهرا است. پدرم تاجر است و مادرم خانه‌دار است. من اهل هند هستم و در سیاسی زندگی می‌کنم. من 3 برادر و 1 خواهر دارم. برادر من کارمند است، خواهر من دانش آموز است. من طلبه هستم، در مدرسه امام حسن عسکری درس می‌خوانم. اسم استاد من سید حسین حیدر نقوی است. ایشان بهترین معلم است. من زبان فارسی خیلی دوست دارم. من الان سر کلاس هستم، معرفی میکنم. من 2 تا خودکار و 2 دفتر دارم. من بستنی دوست دارم. من امروز بریانی میخورم، فردا انشاءالله انده میخورم. من رنگ سفید خیلی دوست دارم. من امروز لباس سبز میپوشم، انشاءالله فردا لباس سفید میپوشم. من با مادرم پیاده بازار میروم. من هر شب زیارت عاشورا میخوانم و 3 شنبه دعای توسل و 5 شنبه حدیث کسا و دعای سمیر میخوانم. من 1 دوست دارم، اسم دوستم زینب است. ایشان دوست عزیز من است. من ایشان را خیلی دوست دارم.
من با دوستم پیاده پارک می روم. من چایه گرم دوست دارم و چایه سرد دوست ندارم. من بی وطنم محبت می کنم. تمام شد آقا. احسن، خیلی خوب، خیلی خوب، خیلی خوب بود. آقا مجھے بھی بولنا ہے. فرمائید فائزه. وعلیکم السلام، بفرمایید. سلام علیکم. اس میں من فائزه است. من اهل هند هستم و در بمبئی می زندگی می کنم. اسم پدر من حسین و اسم مادر من مریم هستند. من پدر من فیزیکس و مادر من خانه‌دار هستم. من ایک برادر و ایک خواهر و دو ایک پسر نہیں دارم. اردو مت بولیے. یک من یک برادر ایک خواهر و دو پسر دارد. برادرم دانش. ہاں من کیا بولا گا؟ آپ نے کہا دارا، آپ نے اپنے بارے میں بتانے نا من کے. دارم، ہاں کریکٹ، دارم، سوری. برادرم دانشجو هست. برادرم دانشجو است. خواهرم مهندس است. اسم برادر من عباس، خواهر نام زینب است. بزرگ پسرم نام زہیر عباس بزرگ است. ترین، ہاں دیکھیے آپ استعمال کیجیے گا. بھلے اس میں بزرگ ترین فرزند من، میرے سب سے بڑے بیٹے کا نام. اس میں کیا بولا گا؟ اس میں بزرگ ترین فرزندم، بزرگ ترین فرزندم میرے سب سے پہلے بچے کا نام. زہیر است و کوچک پسرم نامی ریزا است. کوچک ترین جو سب سے چھوٹا ہے. کوچک ترین پسرم نامی ریزا است. اس میں کوچک ترین فرزندان پریکٹس کرنا ہے. اس کی چلے پریکٹس نہیں ہے نا. ہاں. من پسرم خیلی دوست دارم. من ہر روز غذا می پسد و کلاس فارسی با دوچرکه می روم. اسم استاد من آغا نقوی است. اس میں استاد من، اس پہ استاد من آغا نقوی است. استاد ماجد و کتاب دارد. بس اتنا ہی لکھا تھا. آسان، خیلی خوب، خیلی خوب. متوجہ شدید دوستان؟ بھلے بھی فرمائیے. فرمائیے. آقا ہم نے بھی معرفی نہیں کی ہے. بھلے بھی فرمائیے. جلدی سے کر دیتے ہیں. اس سے پہلے بھی کوئی اور بولے ایک دم سے بسم اللہ الرحمن الرحیم. بھلے. اسم من سکینہ بانو است. اسم پدرم وسیع عباس است. اسم مادرم مطلوب زهرا است. پدرم روحانی معلم است. من اهل پونا هستم و الان در ممبئی زندگی میکنم. من یک برادر و 3 تا خواهر دارم. برادرم طلبه است و خواهرم خانه‌دار است. من ایشان را خیلی دوست دارم. ایشان خیلی خشنگ است. من معلم هستم و روزانه درس میدم. درباره تعلیم امام خمینی فرمودند تعلیم و تعلم عبادت است. من این حدیث را خیلی دوست دارم. من روزانه درس میخوانم. الان من در سر کلاس هستم. من امروز نان و قورمه میخورم و انشاءالله فردا بریانی میخورم. من رنگ سورتی و لباس قرمز رو سری سفید خیلی دوست دارم. من امروز لباس قرمز میپوشم و فردا لباس زرد میپوشم. من هر 3 شنبه دعای توسل میخوانم و 5 شنبه دعای توسل میخوانم و 5 شنبه دعای کمل و حدیث کسا من میخوانم. من یک دوست دارم. اسم دوست من علینه است. من ایشون را خیلی دوست دارم چون که او مربی من است. متشکرم آقا. آسان. دوستان وقت تمام شده. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللهم صل على محمد وعلى محمد وعلى